په جړه مې سر چشمان وي بیلتانو اولن پوخ کو مې گریوان وي بیلتا یو زر مې پک زړه نو خوشالي کد جنت هر غلمان وی بیلتا دامنم چی مرگ دا هر چاپ نیٹ دے خوز ما عمر بگران وی بیلتا یقین مکڑا چی بپاتی اسی سرارشی او سو جن دے بپ جہان وی بیلتا او سو جن دے بپ جہان وی بیلتا گوا دی پاز مزم کا اسمان دے نبی گوا دی پاز مزم کا اسمان دے نبی اچتی پا نبیانو کلوی شان دے نبی اچتی پا نبیانو کلوی شان دے نبی نبیان دی مقتدی آشوت امام الانبیائیم دا کل وڑ نبیانو پا دی ٹولو کی بالائی تلا مکان تا غختے اے حبیبا پاک مولائی نبیان دی مقتدی آشوت امام الانبیائیم دا کل وڑ نبیانو پا دی ٹولو کی بالائی تلا مکان تا غختے اے حبیبا پاک مولائی خالق غنی پتا ڈیر مہربان دے نبی خالق غنی پتا ڈیر مہربان دے نبی اچتی پا نبیانو کلوی شان دے نبی اچتی پا نبیانو کلوی شان دے نبی گوا دی پا عزم عزم کا اسمان دے نبی اچتی پا نبیانو کلوی شان دے نبی اچتی پا نبیانو کلوی شان دے نبی گوا دی پا عزم عزم کا اسمان دے نبی اچتی پا نبیانو کلوی شان دے نبی اچتی پا نبیانو کلوی شان دے نبی موسیٰ کو کولو راز دا پک اللہ پا کوہی تورا موسیٰ کو کولو راز دا پک اللہ پا کوہی تورا تبرالا مکان تہی بللے پاک غفورا تلاڑلی پا برا پاتی شلو درن نورا موسیٰ کو کولو راز دا پک اللہ پا کوہی تورا تبرالا مکان تہی بللے پاک غفورا تلاڑلی پا برا پاتی شلو درن نورا اللہ دے تالی دلے پخپل شان دے نبی اللہ دے تالی دلے پخپل شان دے نبی اچتی پا نبیانو کلوی شان دے نبی اچتی پا نبیانو کلوی شان دے نبی گوا دی پا عزم عزم کا اسمان دے نبی گوا دی پا عزم عزم کا اسمان دے نبی اچتی پا نبیانو کلوی شان دے نبی اچتی پا نبیانو کلوی شان دے نبی
سانی دی چرت نشت پن بیانو کی سلطانا سانی دی چرت نشت پن بیانو کی سلطانا صفت دی پک اللہ کڑی قرآن بندی بیشانا زارستا دا مرتبیش ما زمادی نو ایمانا زارستا دا مرتبیش ما زمادی نو ایمانا سانی دی چرت نشت پن بیانو کی سلطانا صفت دی پک اللہ کڑی قرآن بندی بیشانا زارستا دا مرتبی شما زمادی نو ایمانا دستا پخولی دن زما ایمان دے نبی دستا پخولی دن زما ایمان دے نبی اوچت دی پا نبیانو کلوی شان دے نبی اوچت دی پا نبیانو کلوی شان دے نبی گوا دی پا عظمت زمک اسمان دے نبی اوچت دی پا نبیانو کلوی شان دے نبی اوچت دی پا نبیانو کلوی شان دے نبی دوائی نیز محمد شاکر زما خیست محبوبا دوائی نیز محمد شاکر زما خیست محبوبا استادا سلوی مقام دی مرسلان و کی مطلوبا دستادا اسلام زور و کافران شلو مغلوبا دوائی نیز محمد شاکر زما خیست محبوبا استادا سلوی مقام دی مرسلان و کی مطلوبا دستادا اسلام زور و کافران شلو مغلوبا صفت دی زما تلپ دی زبان دی نبی صفت دی زما تلپ دی زبان دی نبی اوچت دی پا نبیانو کلوی شان دی نبی اوچت دی پا نبیانو کلوی شان دی نبی گوا دی پا عظمت زمک اسمان دی نبی گوا دی پا عظمت زمک اسمان دی نبی اوچت دی پا نبیانو کلوی شان دی نبی اوچت دی پا نبیانو کلوی شان دی نبی.